آیات نازل کو کہ آ تاں قیامت ءَ وانگ باں۔ حضرت عائشہ رضی اللہ عنہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ لوگ بانکیں اور تمامیں امت، یشوث فاہ بالسواک، کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وقتے کہ چہ وابا چہ پاد ات، اولی کار ہمشہ بیتہ بالسواک، وقتے کہ آ لوگا ہنچو داخل۔ الحمد لله، الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، أما بعد۔ مرچی نخبۃ الاحادیث ءِ ہپتمی حدیث ءَ بیان کنیں۔ مصنف رحمہ اللہ عنوان داتا مسواک کرنے کے فائدے، مسواک جنگ ءِ فائدہ۔ عن عائشة رضي الله عنها قالت: قال رسول الله صلى الله عليه وسلم: السواك مطهرة للفم مرضاة للرب۔ حضرت عائشہ رضی اللہ عنہا بیان فرمائنی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، مسواک جنگ مردم ءِ دپا پاک و صاف کن اور رب العالمین چاہی راضی بی۔ حضرت عائشہ رضی اللہ عنہا مکہ ءَ پیداک بوتا، نبوت ءِ چارمی یا پنچمی سالا۔ حضرت عائشہ رضی اللہ عنہا ابوبکر رضی اللہ عنہ ءِ چکیں اور پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ چہ ہجرت ءَ چہ پیسر حضرت عائشہ رضی اللہ عنہا ءِ گوما نکاح کو۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، اریتک قبل ان اتزوجک مرتین، دگہ امام مسلم ءَ حدیث ذکر کتا، ثلاث لیال، کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت کہ تو منا وابا پیش دارگ بوتے دو رندا یا سے رندا کہ من گوں تو نکاح بکناں۔ تو پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ گناہ نکاح کو چہ ہجرت ءَ پیسر۔ حضرت عائشہ رضی اللہ عنہا ہما جلیل القدریں صحابی رضی اللہ عنہا ایں کہ وقتے کہ منافقاں آہیا تہمت جا تو اللہ رب العالمین ءَ چہ ہپتمی آسمان ءَ آئی برات ءِ واسطہ آیات نازل کو کہ آ تاں قیامت ءَ وانگ باں۔ حضرت عائشہ رضی اللہ عنہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ لوگ بانکیں اور تمامیں امت ءِ مسلمانانی مات ہم۔ عمرو بن عاص رضی اللہ عنہ بیان فرمانی کہ من گوشت، یا رسول اللہ، ای الناس احب الیک، ترا چہ مردمانی تہا کئے دوستریں؟ فرمائنتے، عائشہ رضی اللہ عنہا منا چہ درستاں دوستریں۔ من جست کو چہ مردیناں؟ گوشتے، آہی پت، یعنی ابوبکر رضی اللہ عنہ۔ حضرت عائشہ رضی اللہ عنہا بیان فرمائنی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک روچے منا گو، اے عائشہ، اے جبریل اتکا ترا سلام کنگائیں۔ اے حضرت عائشہ رضی اللہ عنہا ءِ فضیلتیں کہ آ چہ فقیہ صحابیاں چہ یکے بوتا۔ بازیں صحابیاں مسئلہ و مسائلاں گتا، گڑا سوال ءِ واسطہ حضرت عائشہ رضی اللہ عنہا ءِ کرا شتگاں۔ حضرت عائشہ رضی اللہ عنہا ہم چما صحابیانے کہ آہی گیشتر حدیث روایت کتا، تقریباً 2210 حدیث آئی چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ روایت کتا۔ 58 ہجری ءَ حضرت عائشہ رضی اللہ عنہا مدینہ ءَ وفات بو۔ آ بیان فرمائنی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، السواک مطهرة للفم۔ یقیناً دین اسلام ءَ مارا ہر چیز ءِ تہا صفائی و سترائی ءِ حکم داتا، بلکن پوریں بدن ءِ کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، الطهور شطر الایمان، کہ صفائی ایمان ءِ نیم ایں، یعنی ایمان ءِ حصہ آں چہ یکے صفائی ایں۔ اے حدیث ءِ تہا مسواک ءِ بارہ ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، السواک مطهرة للفم، مسواک ءِ جنگ ءَ چہ مردم ءِ دپ پاک و صاف بی، یعنی دپ ءِ ہرچی کہ بدبوئی چیزے ہا یا دتان تہا میلائی ہا، آ دپا پاک و صاف کن۔ مسواک و ہمے معروفیں ہمے داروکیں کہ مردم جاں یا روتکی وغیرہ کہ چائی ذریعہ مردم وتی دتانا زبانا ہم صاف کت کن، ہاروک ہم صفا کت کن کہ انسان ءِ دپا پاک و صاف کن۔ اگہ انسان ءِ دپ ءِ تہا بدبوئی ہا، آ بدبوئی ہم ختم کن۔ و مرضاة للرب، چمے کار ءِ کنگا، چمے مسواک ءِ جنگا چہ ہم تئی رب العالمین ہم چہ تو راضی بی۔ مسواک جنگ چونائی ءَ و ہر ٹیم ءَ مردم مسواک جت کن، اشی تہا ہچ وڑیں ممانعتے نے۔ ہما اندازہ کہ اگاں روزہ دارے روچگی حالت ءَ ایں، آ ہم مسواک جت کن، اشی تہا ممانعت نے۔ لہتے گوشی کہ ظہرا چہ بعد مردم اگاں روچگے مسواک مجن، چوشیں صحیحیں ثبوت نے۔ یعنی ہر ٹیم ءَ مردم مسواک جت کن، بلے لہتے ہنچیں خاصیں جاگہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ اے وقت ءَ مسواک جتا، شہ ہم مردم بزاں۔ وقتے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ وابا ہنچو پاد ات، اولی کارے کو آ مسواک جنگ ءَ۔ حدیث ہستیں، کان اذا قام من اللیل یشوص فاہ بالسواک، کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وقتے کہ چہ وابا چہ پاد ات، اولی کار ہمشہ مسواک جنگی شروع کو، تاکہ مردم وابا چہ پاد کے آہی دپ ءِ تہا بدبوئی چیزے مہ بی، تاکہ دپ ءِ بدبوئی گار بہ بی۔ ہمے وڑا دزماز ءِ وقتا پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، اگاں منا اے چیز مشقت و گران مہ لگتیں، من وتی امتا حکم دا کہ ہر دزماز ءِ وقتا مسواک بجاں۔ ہمے وڑا نماز ءِ شروع کنگ واسطہ حدیث ہستیں کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، اگاں منا گران و مشقت مہ لگتیں، من وتی امتا حکم دا کہ ہر نماز ءِ وہدا مسواک بجاں، آ فرض نماز بی، نفل بی، شر، عید ءِ نماز بی، جنازہ ءِ نماز بی۔ ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم وقتے کہ لوگا داخل بو، آئی مسواک جا۔ حضرت عائشہ رضی اللہ عنہا بیان فرمائنی، انہ اذا دخل بیتہ بالسواک، وقتے کہ آ لوگا ہنچو داخل بو، مسواک جنگی شروع کو۔ ہمے وڑا اگاں یک مردمے دپا بدبوئی کو کجام وقتا، آ ہم باید مسواک بجاں، وتی دپا پاک و صاف بکن۔ اور مسواک جنگ ءِ علمایاں بازیں فائدہ بیان کتا۔ اور مسواک جنگ ءِ حدیث ہم چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ تقریباً علماء گوشاں کہ 100 حدیث ءَ چہ گیش مسواک جنگ ءِ۔ اور مسواک جنگ ءِ مستریں فائدہ ہمشیں کہ اگاں یک مردمے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ رندگیری ءِ مطابق ءَ بجاں، آئی دپ ہم صاف بی اور رب العالمین ہم چہ آئی راضی بی۔